کوئٹہ ءَ سٹی ڈویژن پولیس ءَ منشیات فروش ءُ در قانونی سلاہ ایر کنوکانی ہلاپ کاروائی کتگ۔ کاروائی ءَ سے ملزمان دزگیر کنگ بیتگاں۔ پولیس ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ 11 کلوگرام چرس، نقدی 1,75,000 کلدار ءُ در قانونی سلاہ برآمد بوتگ۔ پولیس ءِ ردا ملزمان ءِ ہلاپ مقدمہ درج کنان ءَ پٹ ءُ پول بنا کنگ بیتگ۔ کوئٹہ ءَ سٹی ڈویژن پولیس ءَ منشیات فروش ءُ در قانونی سلاہ ایر کنوکانی ہلاپ کاروائی کتگ۔ کاروائی ءَ سے ملزمان دزگیر کنگ بیتگاں۔ پولیس ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ 11 کلوگرام چرس، نقدی 1,75,000 کلدار ءُ در قانونی سلاہ برآمد بوتگ۔ پولیس ءِ ردا ملزمان ءِ ہلاپ مقدمہ درج کنان ءَ پٹ ءُ پول بنا کنگ بیتگ۔